ڪراچيء ۾ پير صاحب پاڳاري جي صاحبزادي پير سيد محمد راشد شاهه راشديء سان گڏ پير عابد شاهه راشدي، رئيس احمد کوسو، سائين راشد بابا سان اهم مسئلن تي ڳالهه ٻولهه، آخر ۾ پڻ دعا فرمائي. پاڪستان مسلم ليگ فنڪشنل سندھ ڪي secretary general Sardar Abdul Rahim Rain emergency ڪي ليي ناقص انتظامات پر اظهار تشويش ڪيا. سردار رحيم ڪا بارشون مين ناحق اموات پر اظهار افسوس. ڊيڙھ گھنٽي ڪي بارش ني شهر ڪا نقشه بدل ڪر رک ديا سردار رحيم. ڪراچي ڪو ارباب اقتدار ني هميشه نظر انداز ڪيا هي. فنڪشنل ليگ ڪي ڪارڪنون ڪو هدايت ڪي جاتي هي ڪي اس مشڪل گهڙي ۾ وو عوام ڪي ڀرپور مدد ڪرين. هاشم خاصخيلي سنگت جي مک خليفو ڊاڪٽر محمد هاشم خاصخيلي، جهول شهر ۽ حر جماعت جي معززين شخصيت حاجي علي بخش خاصخيلي وٽ خاصخيلي هائوس تي پهتو، جتي حاجي علي بخش خاصخيلي سندس آڌر ڀاء ڪيو ۽ ان وقت نياز حسين خاصخيلي، فقير رحيم بخش خاصخيلي، حاجي سرفراز خاصخيلي، حاجي پڙهو خاصخيلي پڻ گڏ موجود هئا. جماعت سڳوري کي اطلاع عرض 24 آگسٽ 2025 ڏينهن آچر درس هائوس کپرو تي فيصلا رکيا ويا آهن. چيئرمين فيصلا ڪاميٽي فقير سعيد خان نظاماڻي آچر ڏينهن درس هائوس کپرو تي موجود هوندو. Sanghar, member Sindh bar council advocate Nand Kumar Gokalani ني ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن سانگهڙ ڪا دورا ڪيا اور. مک چونڪي اڇڙو ٿر خليفو فقير محمد يعقوب راڄڙ، حاجي فقير دوست محمد مڱريو سان ملاقات، ان دوران حر جماعت جا معززين پڻ موجود هئا. پير سيد صدرالدين شاهه راشديء جي پرسنل سيڪريٽري غلام سرور راڄڙ پڪا چانگ پهچي سليمان چانگ سان ملاقات ڪئي. ان موقعي تي غلام رسول راڄڙ، حاجي مڱڻهار، واجد راڄڙ، عدنان راڄڙ، رياض چانگ پڻ موجود هئا. ڪراچيء ۾ مينهن وسندڙ دوران پيارو ڀاء محمد آصف ڪيريو ڪنگري هائوس تي حاضري ڀرڻ پهتو. انهيء دوران چونڪيء جي ساٿي خدمتگار فقير پير بخش هنگورو به پڻ موجود هو. هو جماعت معزز خليفو غلام حيدر دودو انڙ، فقير شفيع محمد لغاريء جي وچ ۾ ملاقات ٿي. ملاقات ۾ سياسي سماجي ڳالهه ٻولهه ٿي. جي ڊي اي جي صوبائي اڳواڻ صاحبزاده مير شاهنواز خان ٽالپور ٽنڊو مستي خان پهچي رئيس اقبال خان مري جي نوجوان فرزند ۽ رئيس غلام شبير مري جي ڀائٽي الياس خان مري جي وفات تي تعزيت ڪئي ۽ پڻ درجات بلند جي لاء دعا گهري. جي ڊي اي اڳواڻ ارسلان خان ٻانڀڻ يو سي امن ۽ رضا آباد جي مختلف ڳوٺن ۾ تعزيتون ڪيون، ان ذاڪر حسين چانگ، استاد ماجد علي ڏاهري موجود هئا.